مرشد مومن ملائی صاحب ساݙے ظفر باروی صاحب اور جناب محمد شہزاد بھائی ویلا منڈا، انہاں دے حکم تے ہک نظم ہے۔ او سائیں ساݙی فیورٹ ہے بھائی، جتنے میں تاں ماشاءاللہ تساں ٻہوں شاعری اچھی پڑھدے وے، لیکن سلامت رہو، بسم اللہ۔ مہربانی کرو۔ تہاݙی محبت ہے، تہاݙا وݙا پن ہے۔ شکریہ سر۔ آپ کوں کل ہی خواب اچ ݙٹھم، اپݨے اچے تھلے دی ہک چنڈ تے کھڑ کے، شہر دے کتے کٹھے کر کے، ہݙیاں میں ورتیندا کھڑاں، کتن ہݙیاں پیندا کھڑاں۔ مکرر سائیں، مکرر، مکرر، مکرر سائیں، غور نال سݨو سائیں۔ آپ کوں کل ہک خواب اچ ݙٹھم، اپݨے اچے تھلے دی ہک چنڈ تے کھڑ کے، شہر دے کتے کٹھے کر کے، ہݙیاں میں ورتیندا کھڑاں، کتن ہݙیاں پیندا کھڑاں۔ سسپنس بݨیسی لازم، لیکن آخر تے ڳالھ کھل ویسی، ساریاں کوں سمجھ آ ویسی میں کیڑھی ڳالھ کرݨا چاہنداں۔ آپ کوں کل ہک، ولا آہدا پیاں، آپ کوں کل ہک خواب اچ ݙٹھم، اپݨے اچے تھلے دی ہک چنڈ تے کھڑ کے، شہر دے کتے کٹھے کر کے، ہݙیاں میں ورتیندا کھڑاں، کتن ہݙیاں پیندا کھڑاں۔ ہر کتا ہک ہݙی کھاندے، پوچھل مار کے میݙے پیراں دے وچ ڈھاندے، کوکاں مار کے میݙے ناں دے ڳاوݨ ڳاندے۔ جیلے چھٻا خالی تھیندے، کتے میکوں بھونکݨ لڳدن، میݙے کپڑے پاڑ کے میتھوں ٻوٹیاں منگدن۔ بزرگاں دی توجہ منگدا پیاں، جیلے چھٻا خالی تھیندے، کتے میکوں بھونکݨ لڳدن، میݙے کپڑے پاڑ کے میتھوں ٻوٹیاں منگدن۔ اڄ تعبیر ݙساوݨ والے ٻڈھڑے بابے میݙی کنڈ کوں تھپکی ݙے کے کھل کے آکھے، ٻچڑا کتے کتے ہوندن، نسلاں ڄاݨݨ کولوں پہلے ہݙیاں نہ ورتائیاں کرو، یاریاں سوچ کے لائیاں کرو۔ سزا ݙیو۔ آپ کوں کل ہک خواب اچ ݙٹھم، اپݨے اچے تھلے دی ہک چنڈ تے کھڑ کے، شہر دے کتے کٹھے کر کے، ہݙیاں میں ورتیندا کھڑاں، کتن ہݙیاں پیندا کھڑاں۔ ہر کتا ہک ہݙی کھاندے، پوچھل مار کے میݙے پیراں دے وچ ڈھاندے، کوکاں مار کے میݙے ناں دے ڳاوݨ ڳاندے۔ جیلے چھٻا خالی تھیندے، کتے میکوں بھونکݨ لڳدن، میݙے کپڑے پاڑ کے میتھوں ٻوٹیاں منگدن۔ اڄ تعبیر ݙساوݨ والے ٻڈھڑے بابے میݙی کنڈ کوں تھپکی ݙے کے کھل کے آکھے، ٻچڑا کتے کتے ہوندن، نسلاں ڄاݨݨ کولوں پہلے ہݙیاں نہ ورتائیاں کرو، یاریاں سوچ کے لائیاں کرو۔ اور دل ریس کریسی روسے دی، آ ہاں تئیں مونجھ دے دھڑ لڳسن۔ کݙی اے یاداں، کݙی او یاداں، تیݙی تانگھ دے قصے چھڑ لڳسن۔ ہک ڳل بھلساں، ٻئی یاد آسی، ایویں کھاتے کئی وڑ جڑ لڳسن۔ جیڑھی عادت پائی ای ہوٹھاں نوں، ہݨ سگریٹ تے ساݙے پڑ لڳسن۔ جیڑھی عادت پائی ای ہوٹھاں نوں، ہݨ سگریٹ تے ساݙے پڑ لڳسن۔ جیڑھی عادت پائی ای ہوٹھاں نوں، ہݨ سگریٹ تے ساݙے پڑ لڳسن۔